هي وٺي توکان وٺنداسين. نه هن کي جو مان وٽ پنهنجو آهي. منهنجو آهي نه. هل اهو توکان وٺنداسين. ٿي ويو بابا. ابا هل پاسنگ وٺو هلو. چيڪ ڪيو هن ابا يا کڻ تون. ها سائين چيڪ ڪيو ڪونهي. نه کڻ يا تون رک. ستاري قسطون ڊانوا ڊول نه ڪيو بابا. هي وا شير علي جا ماڻهو آهن. بابا هي رک. شير علي جو ماڻهو. هي اڳيان پويان ٿا رکن. اهو وري ڪيئن هتي هنن چيو ته ڪجهه ئي ڪونهي. ستاري قسطون سنڀال هي اڳتي پوئتي ٿيندي ته ڳوليندا وتندؤ. وڏا هٿيار ڪٺي ڪيا آهن ڀا چوڌريء ٻڌئي نه خنجر وري ڪهاڙيون وري الائي ڇا ڇا اٿس. وڏي جھڙي وارو سين. اڄ جيڪو آهي نه اڄ جيڪو آهي نه اڄ معنيٰ سمجهه ته خير نه آهي. مشينون آيون آهن ڏسو ڇوڪرا باقاعده جديد مشينون. ڪنهن جو خير نه آهي سڀني کي هٿيار آهن. جديد مشينون کڻي آيا آهن اڄ الائي. اها خبر پوندي آخر ۾ ته ڪنهن جو خير نه آهي. نالو نٿا کڻي سگهون. پر سڀ هٿيارن سان رڳو هٿي خالي. هٿي خالي. شينهن آهن شينهن. جنھن کي هٿيارن جي ضرورت ناهي ڇو ته مير جو موچڙو ئي ڪافي آهي. اهو ته ڪيا ڪلام وري ته گم ٿي ويو. نه چوان منجهائي وڌو آهي. منجهائي وڌو. مائي نه ڏنئي نه مونکي بهاول جيڪو آهي نه اهو ڪم جيڪو خراب ڪري وڌو آهي منجهايو مونکي اتي آهي مير جو موچڙو هاڻ ڪم نٿو ڪري. اسان وٽ گاڊ صاحب چئو چئبو آهي ني پٿر پيهندو آهي سي پاڻ مهل جئيس. گرينجر جو سين آ ماشاءالله سان سو وڏو ڪم لڳو پيو ان پاسي. ڪيئن جاگير جي ڇا رپورٽ آ؟ جاگير سٺي وئي ها مٿي آهي سڀني کان في الحال. ها جاگير ۽ پنهنجي جانور ها جاگير ۽ جانور ڇا آهي فوٽو ٿو ڪڍي فوٽو ٿو ڪڍي چنڊو صفا ائين وڪٽري آهي جو نه غريب هاڻي جيڪو ڏسو جو بجا نه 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 وڪٽري آهي وڪٽري وڪٽري بجو ائين ٿوري الله پناهه ڏي بجو چوري يا کڻي هاڻي ائين ڪريون. معنيٰ چانڊيي کي ڀائي هي نشان نه وڻيو هي وڻيس. چتو اهو صحيح آهي. اهو صحيح آهي. آهي ڳالهه سمجهڻ جي نه سائين. اهو اهو وري به چوندو ته لائيڪ ٿو ڪري مونکي. لائيڪ ٿو ڪري. چئو جو فيس بڪ تي انهي بٽڻ کي ڪبو آهي نه لائيڪ. انگوٺو ڏيکار ته لائيڪ ڪيئي. چانڊيو اسان جو پرڻجڻ وارو آ. شادي ٿيڻ واري آ چانڊيي جي. چوي ٿو تياري ۾ آهي. او چانڊيا شادي ڪري اٿئي. 2052. 2052 ۾ جو نڪاح ٿيندو. چئون ٿا خالد کي چئون ٿا. نه آء ڏيکاريس ڏيکار ڀائي کي. ڏيکاريو ڪلپ ته ڏيکار. ڏيکار. فوٽو ڏيکار فوٽو ڏيکارس. ۽ اسان کي اميد آ ته حاجن هن فوٽو کي لائيڪ ڪندو. نه ڏسون پاس ٿو ڪري ريجيڪٽ ٿو ڪري خبر پئجي ويندي ريجيڪٽ ٿيندي يا پاس ٿيندي. السلام عليڪم. ماشاءالله ها ماشاءالله ادا پاس ٿي ويو ها پاس ٿي ويو ها بابا آهي ماشاءالله ڏاڍي سهڻي آهي نم جي ڏائڻ آ نم تي ويٺل نه هوندي آ ممن جو نسل نم جي ڏائڻ ها نم جي ڏائڻ مم جو هڪڙي پاٺي پاٺي جي ڏائڻ ٻڌي ته نم جي ڏائڻ نم جي ڏائڻ انهي ڀيڻ آ ڳالهه ٻولهه هلن اصل ۾ هي مصر جي آمد ٿيل آ جيڪي مميون هونديون نه 100 سال کان پوء وري اهي نم جون ڏائڻون ٿي وينديون ڪيئن ڀلا ڳالهه ٻولهه معنيٰ مصر کان پنڌ نڪتي آ ٻڌ تو نم جي تو نم جي تو نم جي ڏائڻ چئي چنڊ جو اڃا ڳالهيون هلن ٿيون پر رجيڪٽ به ڪري سگهيس ٿو. ان رجيڪٽ نه ڪيو آهي هي چوندو بس ڪهڙي به هجي رڳو مون وٺي ڏيو. نم جي پاسي ۾ وري هڪڙو بڙ جو به وڻ آهي سمجهين هاڻي انهي جا جن به هن تي ٿورو لائن لڳائن ٿا پيا. جڏهن اهي جان ڇڏينس. ها سائين چانڊيي جي ويچاري جي شادي جو جيڪو سو وڏو مسئلو ٽربل ٽربل ۾ آ سائين باقاعده. 2-3 سال ٿي ويا آهن. 2-3 سال ٿيا آهن. شادي ٿيندي ٿيندي رهجي ٿي وڃيس. مهل ٿئي ٿي ڪيڏي مهل وري جواب ٿو ملي وڃي وري ڪيڏي مهل ٿئي ٿي وري ڪيڏي مهل وري جواب ملي ٿو وڃي. هاڻي اسان جون دعائون آهن ويچارو ڏاڍو پريشان ٿي ويو آهي. کائي به جام ٿو پر ڏسو صحت اهڙي آهي لڳي ٿي ڪونه. لڳي ٿي ڪونه ٿو سائين ها. مينٽلي پريشان آهي ويچارو. اسان جون دعائون آهن الله سائين سڻائي ڪندو. الله ڪندو پرڻجي پوندو جڳ جهڙو ٿيندو جڳ جهڙو ٿيندو. خليل عارف پهچي چڪو آ. سر خوش آهيو طبيعت ٺيڪ آ خير خيريت. خادم خادم مردي جا خادم. زنده باد زنده باد.